وڏيرو نه اچي مان وارو وري. ها هيلو ها سهڻي ڇا حال آ؟ مان ڪاڏهون خوش آهيان توکان سوا مان خوش رهي سگهان ٿو؟ نه مان رات پاڻ ڳالهايو مان يڪا ٻئي فون نه ڪئي اڃا مان مان ڳالهايو مان نه تون ڳالهايو رات نه هيري ڳالهه ٻڌ بيلس به موڪليائين مان اهي اٽو، چانور، گيهه، لوڻ، مرچ، گهر جو سڄو سامان وٺي ڏيانء مان. اڃا به مان. نه، مان ميڻا نه ٿو ڏيان. پيار ۾ مان ڳالهه ٿو ڪيان ته مان وڏيري پنهنجي کي تباهه ڪري ان جا ان اٽا کپائي معنيٰ ڀاڻ هر شيء کپائي تنهنجي پورائي ڪيان ٿو ۽ تون وري چئين ٿي اڃا. ها ها تو ۾ هاڻي ساهه پيل آ چري ڀيڻا. تون نٿي ڳالهائين ته منهنجو صفا ڏينهن نٿو گذري. مان توکان سوا مري ويندم قرآن ايڏي بيلس مان ڪرايان توکي سودو وٺي ڏيان هر شيء گهر جو ٻارن جون خرچيون به ڀائرن جون ڏيان اڃا به معنيٰ وڏيري پاڙي کي مان تباهه ڪري ڇڏيو آهي انهن جو ٻوري ڪڏهن ڀاڻ جي کڻانس ٿو ڪڏهن ڪڻڪ جي کڻانس ٿو ڪڏهن سارين جي ٻوري کڻانس ٿو ها نه باقي ڇا تنهنجي پورائي ته ڪيان ٿو نه ها نه ڳالهائي اڙي سورا ها مرداڻو آواز ڇو ٿي ڳالهائين مان تون ڳالهائين ها اڙي هڪڙو منٽ پوء مان ڳالهايان ٿو. ڇورا ڪنهن سان ٿو ڳالهائين ڀلا وٺ سٺ لڳي پئي آ تون ايڏو روئين ٿو ڇا آهي اهو وٺ سٺ مان ڀيڻا مٿو لهي آيو آهيان. گهر واري بيمار ٿي پئي آ ان سان ڳالهايان پيو فون ڪئي مانس هاڻي طبيعت صفا بگڙي وئي اٿس وڏيرا صفا. وڏي ڳالهه آ يار گهر واري سان ڳالهائين ٿو جيڪڏهن گهر واري بيمار ٿي ته تون وڃي اتي پڇا ڪريس نه. ادا پوء مان کي ڏي ٻه ٽي هزار وڃان مان دوا به وٺي ڏيانس. هل هل بابا ٻه ٽي هزار اسان وٽ پاڻ ٽڪو ڪونهي وري هن کي ويهه هتي ڀلو آن پر اهو رواٽ بند ڪر بابا خدا جي ٽوئي ٿي گهر واري سان ڳالهائبو ڪي نه ٻئي سان پيو ڳالهائين. نه سائين ڏس نور جو قسم آ منهنجي گهر واري پنهنجي جند انهي سان چونپل به چئي ٿي وٺي ڏي لٽا به وٺي ڏي ۽ بيلنس به ڪرائي وئين موبائل به اٿس هڪڙي مڙئي. وڏي ڳالهه آ خدا جو قسم آ اڄڪلهه ماڻهو پنهنجي گهر واري سان ڪو ڳالهائي نٿو پر ڪوڙ ٿو هڻي ڇورا. نه مان ڳالهائيندو آهيان سائين سڄي ڏينهن سڄي رات اهو جنهن مهل به تون چوندو آهين هاڻي موبائل هٿ ۾ ٿي ڪنهن سان ٿو ڳالهايان پنهنجي گهر واري سان ڳالهائيندو آهيان نه. وڏي ڳالهه آ خدا جو قسم آ اڄڪلهه جي دور ۾ بابا ماڻهو پنهنجي گهر واري سان ڳالهائي ٿو اسان جا ته بابا دوست آهن خدا جو قسم آ ڪڏهن به گهر واري سان نه ڳالهايو اٿئون. وڏي ڳالهه آ يار. مان ڀلو آهيان نه. ها يار شابس ٿي شابس ٿي ٻئي سان نه ڳالهائجانء بابا مان ٻڌايائين جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي اڄ تون پرائي زيفان سان ڳالهايو سڀاڻي خدا جو قسم آ اهو فلم وري تنهنجي ڳچي ۾ پوندئي مان چوانء ٿو ڳالهائجانء ڪنهن سان به نه هاڻي اهو ڪيئن گوڙ معنيٰ بند ڪر. منهنجي ڳچي ۾ ڪيئن پوندو؟ بابا جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي جهڙو تون ڪندڙي ٿو پرائي ماين سان ٿي سگهي ٿو وري ڪو توهان جي ماين سان ڳالهائي ڀلو ٿي ته اهو نه ڳالهائيندو ڪر. مان ته چئي پئي ٻي سان ڳالهائي. هي ڇا ڇا ٿو چئين؟ مان چيو مان مان چيو هاڻي بيلنس ڪرايان گهر واري ڏي ڪجهه پوء مان اچان ٿو وري موٽي. ها بابا اهو گوڙ ٻوڙ نه ڪر بس مان هلائين ٿو هاڻي جيڪو آ ته پنهنجو مهرباني ڪري جيڪو آ ته خاموش ٿي. وري آسي هن ڏٺو ڪيئن ٻڌي به ويو سڀ ڪجهه هاڻي ته پڪڙجي پياسي واقعي چئي جائي ويو قرآن اگر اسان پرائي ماين جي ڪڍون ته اسان جي ماين جي ڪري به ته ٻيا لڳندا نه وري اسان جو پراين کي اٽا ڪي هي هو بيلس سڀ ڪجهه ڪيون ٿا موڪارو ته اسان جو به ته وري پويون گهر جو موڪارو ٿيندو واقعي به او ادا جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي خدا کي مڃو جائي به ٻيلي پنهنجي گهر وارن کي پيار ڏيو پنهنجي گهر وارن سان محبت ڪيو اٽا لوڻ گيهه مرچ بيلس سڀ انهن کي ڏيو ته ڀلو آهي نه هي صحيح چئي ويو وڏيرو مارو آهي ڪنجوس کائيندو آهيانس مان پر ڳالهه اهڙي ڪري ويو قرآن مان توبه ڪئي مان هاڻي ها ادي ڀيڻ خوش آهيان چاڪ ٻار بند ڪر بس ڀيڻ ڪيومانس جان ڇٽي پنهنجي گهر واري سان پيار ڪيو ٻنهي. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.